مینه والو پروگرام څنګه روان دی خره باندې او کنه ستاسو خوړل پته نه لګي امال د ټنګ گئی خدای دې تبو برباد کس پیته امال د ټنګ گئی ای بی غیرتو خدای کمر ورشه زان بخوار کې جانانا جنکه کلم راور پخلک وینا جانانا ولی مرور شویل مانا پاشوکی که ام گلے وی ام جنگونا جانانا ولی مرور شویل مانا نسوکی زا ٹوپک مارے ما نچو ٹوپک مارے دا مخت والی پٹ کڑی دی غم بنکے زک چنن دی توت تخی جوم پا بکیان دی را کزوم او بیادر تا دا عام اولس پا مخامخ مبلین بدلولو سرا سرا دا ناصر خان جان پا آواز کی صدا سی کسم کتکتات ہو مباسم بل یو خیرات خورو نو پا بل کلی کی وادو نو چا وادتا نا پری خودو کنا نو بس یار دا خودو کپڑی واچه ولی اولارو او یار اون خودو پینزو غوری وریجی او خوڑلی چو خیر اسم او پرسی ریست بیوش شو را پری واتو دا واده کور که واتا طولی خزی را طولی شولی نا آغو خیر دا پرسی دلی وا نا یو جنی والا ورلا پلی پینسا که والی لاس وردن نگو نداسی که ورده ویون بارک شده ماشون خپرا بار شویده سکرایب ناو and press the bell icon ترون بخیر آگه میشی بیا جنازے کٹ لرش نو ادا خوڑے رکھے انسان و جمع مر گرے ولہ دیو بکیا سڑے تو طلاق ادا کو جمع خزا ہوا کٹ کے چکی ناس دوا تک نا نخری دے خطا شوا وہ ایماندار ہو وہ اخ پی اونچا دے کے چولا سی اوکو او زدی ٹی ٹاکی روئے میں تی دی چی چی روئی دے ڈم چورے ہی روئی اے وہ چی زما پال لیور سیواشی نو یہ دے سیواشی دے کم شی سا خبرا نشتا دے دے کس چی مور دن پریگ دی پلار تا پا جڑا شا پس بانا من کر را گربانی تدا سپ اورس پیدا شوی اتوار او تا مالا دا دا جمعی پورا دا زخص لوی دا جمعی پورا سو چوٹی بلی او پقیر دا بادشاہ سیب دربار تلال وی دا اللہ پا نامر علی سراکا بادشاہ ورطا وی سیدی وزی پر اخپل گیر بان لاس راکا گما چو سمر وقت پا کرا لیل کنا بس آخو مرا پیسی بلی درکو ما چو بادشاہ کلی پا اخپل گیر بان لاس راکا گو کنا نیو وقتم پا کرا ناگی اپ پقیر تا وی چی آتو دیر بد قسماتی نا پقیر وی تدائسی گی وی بادشاہ سیب تا بلی دلی وی چی دا اللہ زما وی گیر استا وی پخیر آئی جی میرے بہنی یو تپوس دا نکوم مین کوئی بنا اس توری اس سپینی دا والی دا خودی والی ورنی کیو دی مانا خپلا گیر آگے دا دریا گی دی بچے مالوچ ستا ہوئی سر جی دا سوال لگ آسان کے نو جواب بے در تو وایم بچی دا آغ شیز دے چی مونگے پا بڑستن کے اچو ہا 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 سر جی ٹیزونا نو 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 یا خبر واورا نن ما یو تصویرو باسل شاہ تا پکی سپیر آلو و چی پا فیس بوک اپلوڈ کو مصر و سر وکم اور سر اولی کا چی دا مخ کے والے زین مخمہ دے وان بابا محمد خبر کہ میں چنگ ہوں نہ لے ائے ما تو انا کا پلار دی چیرتا دے اخو پے تی کاپ کے دے یار دیر پیسے میں سے رالی گی جک سے کرے پڑے گا ارے افغان رو رہا تھا بعد دیکھ برباد دیکھ لا میں یار خطر زیادہ یار بس رو رہا زکنا ہلا
خانه می غرق شو تباه شو ما نه تباه کی